über das Spiel. أنا مبسوط جدا من الماتش. Ich denke, es wird ein sehr intensives Spiel geben. أنا متأكد إنه هيبقى ماتش قوي. Wir freuen uns auch, dass wir voll vor einem vollen Haus spielen können. واحنا مبسوطين جدا إن احنا هنبقى موجودين قدام. Viele Fans uns hier sein werden. إن احنا هنبقى قدام عدد كامل من المتفرجين وعدد كبير من الجمهور. Und ich freue mich auch, dass wir gegen einen starken Gegner spielen. وأنا مبسوط إن احنا هنلعب ضد فريق قوي. Der ja auch bei uns in der Meisterschaft die Tabelle anführt, punktgleich mit uns auch noch. Und ja. واللي هو دلوقتي حاليا كمان الموسم ده في المركز الأول معانا احنا والاتحاد في أول ترتيب الجدول الدوري. Und von daher denke ich, dass das ein sehr interessantes Spiel geben wird für die Zuschauer, für die Presse, für unsere Trainer. وده معناه ان هو هيبقى ماتش قوي جدا، ماتش مهم جدا لينا وللجمهور وكل محبين كرة القدم. Ja, es ist natürlich so, dass wir immer noch weiter versuchen. Wir sind noch nicht so lange zusammen. Also es sind natürlich immer noch Dinge, die vorkommen, wo wir die Spieler kennenlernen. احنا طبعا لسه برضه لغايه دلوقتي احنا مالناش غير 6 أسابيع، يعني ده لسه مش وقت كافي، لسه بنتعرف اكتر على الفرقه وعلى امكانيات اللعيبه، كل يوم بنعرف اكتر وبنتعرف عليهم اكتر، لما بينزلوا ماتشات برضه بتبان لينا حاجات جديده كل يوم. Es ist natürlich so, dass Dieng ein sehr wichtiger Spieler ist für uns. اما بخصوص ديانج فطبعا ديانج لعيب مهم جدا بالنسبه لنا. Aber wir haben auch ein großes Kader und wir haben andere Spieler, die vielleicht nicht gleich spielen, aber die seine Spielweise auch mitmachen können. لكن احنا عندنا قائمة كبيرة فيها لعيبة كتير كبيرة كلها لعيبة مهمة جدا، ممكن يكونوا ما بيلعبوش كورة زيه ولكن يقدروا يعملوا أدوار تانية تعوض غيابه بسهولة لأنها لعيبة كبيرة كلها اللي معايا في القائمة. Es ist mal wichtig, natürlich, das Vertrauen der Mannschaft zu holen, dass wir unsere Spielweise so installieren, dass wir stark sind, dass wir gut sind, dass wir als Trainerteam auch die Fähigkeiten der Spieler kennenlernen. أهم حاجة في طبعا إن احنا يوم بعد يوم بنكسب ثقة الفريق وبنكسب ثقة الجمهور بأدائنا، أهم حاجة إن احنا بنلعب الكرة بتاعتنا وإحنا من كل يوم بنحاول إن احنا نحسنها يوم بعد التاني، ده مهم جدا بالنسبة لنا. Und dann weiß ich natürlich auch, dass es wichtig ist, gut zu spielen, aber noch viel wichtiger ist, die Spiele zu gewinnen. أنا عارف إن مهم جدا نلعب كرة كويسة وكرة جميلة، لكن الأهم من ده طبعا إن احنا نكسب. Und wenn das beides zusammenpasst, also wenn man gut spielt und Spiele gewinnen kann, dann haben grundsätzlich auf der ganzen Welt sind die Fans zufrieden. ولو وصلنا للتوليفه بتاعت نكسب ونلعب كره جميله مع بعض يبقى احنا طبعا كسبنا رضا كل جمهور وكل جمهور في العالم عايز كده. Und alle Trainer wollen eigentlich, dass das so passiert. كل مدرب في العالم عايز يوصل لده ان فرقته تلعب كره كويسه وفي نفس الوقت تكسب. Aber wir müssen zuerst spielen und ich habe gesagt, das ist ein starker Gegner. Wir selber sind auch stark. احنا زي ما انا قلت اهم حاجه ان احنا نلعب بكره ماتش قوي، احنا هنلعب زي ما انا قلت من شويه فريق قوي جدا، لكن على فكره ما ننساش احنا كمان فريق كبير. Und darum denke ich, dass das morgen ein intensives Spiel geben wird. وعشان كده انا متاكد بكره هيبقى ماتش قوي وعنيف جدا. Verpflichtungen, das war in dem Sinne halt einfach die Zeit auch zu kurz. Wir müssen zuerst die Mannschaft kennenlernen. اما بخصوص الصفقات فلازم اقول ان احنا جينا في وقت قصير كان قبل القيد. اوكي wo brauchen wir noch Material, wo brauchen wir noch Spielermaterial, بحيث ان انا في وقت قصير ما صعب ان الواحد يقرر احتياجات الفريق وانا لسه ما اتعرفتش على فرقتي، فبعد ما اتعرف على فرقتي اكتر اقدر احدد الاحتياجات، لان الوقت كان قصير لتحديد ده. Man es bringt nichts irgendwie Spieler zu verpflichten, die dann nachher nicht in diese Philosophie passen. لكن ده لان ده مش هيساعدنا ان انا اجيب اي لعيبه وخلاص وبعدين في الاخر يطلعوا مش مناسبين لفلسفتي او للنواقص اللي عندي في الفريق، ما اقدرش ان انا احددها واخد اي حاجه وخلاص. Und darum haben wir das noch weggelassen. عشان كده قلنا نستنى شويه لغايه ما نتعرف على الفرقه ونجيب لعيبه مناسبه. Also die eine Frage ist klar, wenn man natürlich länger mit einer Mannschaft, mit den Spielern zusammenarbeitet, dann lernt man sie kennen. Und ich denke auch, dass wir schon gewisse Dinge, gewisse Abläufe kennen und dass das auch schon sehr gut passt. Aber es ist noch nicht so weit, dass wir sagen, okay,
dass schon 100% alles korrekt abläuft. بخصوص سؤال حضرتك ليا، فاحنا لسه برضو تاني بكرر في مرحلة في البداية. كل يوم بتعرف على فرقتي ولعبتي اكتر، بعرف حاجات اكتر، بنقرب شوية بشوية للكرة اللي انا عايز العبها، لكن احنا لسه ما وصلناش للمستوى اللي انا عايز اوصل له، والكرة اللي انا عايز اوصلها لسه بعيد ولسه بدري يعني، قدامنا شغل كتير عشان نوصل للمستوى اللي انا بأمل له يعني. Nein, ich denke, dass man das nicht aussuchen kann. Also der Spielplan sagt das zu. Ich versuche sowieso jedes Mal von Spiel zu denken. Also ich habe das eben mit Samalek bei der Vertragsverhandlung schon gehört und ich habe dann eigentlich auch gleich gesagt, okay, für mich ist wichtig, von Spiel zu gehen. Nicht schon jetzt an diesen Supercup zu denken, sondern wirklich eben jedes Spiel einzeln zu nehmen und versuchen da so schnell wie möglich die Spieler und die Mannschaft kennenzulernen. انا بالنسبه لي الجدول الدوري وترتيب الماتشات دي مش شغلتي، انا الجدول اللي قدامي انا باخده ماتش بماتش، مش مهم بالنسبه لي هلعب مين الاول مين الاخر مين في النص، الماتش اللي انا قدامي دايما الماتش الجاي هو اهم مباراه. حتى انا قلت الكلام ده في المؤتمر اللي فات، من اول يوم الناس كلمتني على موضوع ماتش الزمالك وماتش السوبر، وانا قلت لهم انا بالنسبه لي الماتش الاولاني هو اهم ماتش والماتش اللي بعده هو اهم ماتش، انا دايما باخد ماتش بماتش. اما ترتيب الماتشات بالنسبه لي لا يعنيني في شيء، يجي في الاول يجي في الاخر ايا كان، انا ببذل مجهودي في اي ماتش قدامي ايا كان المنافس.